فرشتے لوڑو کیا دن یہ کون سی مر گئی ہوئے بھرا نال کس گئی ہوئے چادر نہ منگے میں صدقے جاواں میں باگ کر دی دادیا میں حسن امیر دی بیڑا آئے میں اس مادی دیا جدہ جنہ رات میں عبازی مرسد دیا میں فضل دی پپیا اسے بھی کر دی دچی واہ بھائی واہ واہ بھائی دھیاں دے پردے ہو رہے جی پھر پڑھا میں تے نوکر ہاں روین نال مقصد جی شاہ علی صاحب میں اے ماں فرشتے رو رو کیا دن یہ کون سی یار اس وجہ مصیب تے کوئی نہیں فرشتے پیا دن کیڑی بی بی رل گئی 18 بھیرا دے بھیڑ واہ بھائی واہ کیا مانگ رہی ہے اسلام کی خدمت کا سلا میں صدقے جاوا میں قربان صدقے جاوا ہر صاحب عزت سے میں بسم اللہ سید میں بسم اللہ کرا شریف لوگ جی نوکر تیرا میں ملک والا لوں ایو ویل پہ پڑھدا شاہ علی صاحب سید کسرا ہزار دا مجمع جلے بیا کہ نہ ہر صاحب عزت سے بہت بڑے عزادار سید توحید شاہ ماتم کرے دے اٹھیں منو دن سپتین دعا مانگ میں کہ سید حکم کر روکے دن دعا مانگ اللہ علی نو دھیا نہ دے دا آئے ہو میرے اللہ آئے ہو میرے اللہ جلتی آسے جیا مجبور نہ ہو دیا ہر صاحب عزت سے رضا مانگ رہی ہے پردیس میں مرنے کی دعا اللہ میرے میں مر گئی ہو اللہ میرے میں چادر نہ مرنے جی او میں صدقے جاواں ہر صاحب عزت سے منبر حسین گواہے کربلا چ عزت لہائی کوئی نہ رضا مانگ لئی ہے پردیس میں مرنے کی دعا جڑے سید بیٹھے نے مینوں معاف کرے سن ہر مجلس وچ میں گل آدھارا نا ایک گل ہے شریفاں دی تے آ بازار چ گئی بڑا درد بھریا میں افسردہ افلاک سے پوس زمین ہے
رشت لو روكي يا ذن جبريل كاين ذاك يا زينب تقول واضي واضي صدق يا جماعة صدق يا جماعة الشام غريبة واه باي واه واه باي واه دنيا دي غريبة دي شام اے شام غریبا تیرے شہلوں میں سکینہ سجاد کے بچنے کی دعا اللہ صدا ہکو سجاد بچے سارے چھوڑا والا لے گٹن سارے سجاد خیر اے شام غریبا تیرے شہلوں میں سکینہ سجاد کے بچنے کی دعا پھر پڑھاؤ اے شام غریبا تیرے شہلوں میں معصومہ سجاد کے بچنے کی دعا بھین جو ہے دعا ہی کر سکتی ہے اللہ سارا ہے دعا سارا ہے رجب دا مہینہ ہے دل چاندہ ایک وس سے ویلے دا بند بڑھا غار بہ کے امان دے دور دے وچ کیتے مشورہ بھین بھرائے برادر لے کدی چپ کیوں میں دس کتنا دی تے خرچ ہوندے میں کو لکھ دے چند زہار جنہ ماتم کرنا یا جس دا من لکھن لگا شاہ بھین دی پاک ردائے براد متھا چونکہ دی سنو رو میں دی لکھ پیشی دربار دے وچ جیویں بچ دائی دی جیویں بچ دائی بچا کدی نہ روے نہ روے